اوه كلم الحيه كلم الحيه، شوفوا كلم الحيه عشان تعرفون ان النظريه صح اللي قلتها. هذا ولده والله زي ما قلت لكم هذا ولده. السلام عليكم ورحمه الله وبركاته. اليوم معنا مقطع جديد ومكملين تختيم لعبه God of War. وقبل ما ابدا الله يعطيكم الف عافيه، اللي ما اشترك في القناه يشترك ولايك للمقطع وساعدوني في نشر المقطع، ولا تنسون كتابه التعليقات، وجزاكم الله الف خير على كل الدعم. الله يسعدكم دنيا واخره وان شاء الله تستمتعون في التختيم. خلونا نبدا. ايوه هذا هو المكان. الحين لازم نشوف لحظه. ايوه He's convinced the giants hold the key to changing his fate when Ragnarok comes. They are the Aesir's oldest enemies after all, and it's their army that's supposed to do him in the end. But more than that, he covets their gifts of prophecy. He wants to know what they know and see what they see. So much suffering could have been avoided if his insatiable curiosity was not so much stronger than his wisdom. Remind me to tell you why they call him the Lord of the Hag. Yo, شال ابداع. والله ابداع. Open the door. Open the door. ايوه. الهاكر. يا لطيف استردينا. Is that snow? Ash. It only falls like that from red fires. The whole realm is a great fire. The source of fire itself, the sun and stars, if legend is to be believed. Should we believe? I mean, we're here, and we're not on fire. Not yet. Well, you know, I suppose it's cooled considerably since the dawn of creation, hasn't it? Niflheim isn't exactly ice these days either. It's in the nature of things. Extremes are tempered by time. Fires burn colder, men grow old and grey, heads are chopped off and attached to belts. Such. Hey guys, question for you. Anyone know where we can find Mimir's other eye? Oh. ندور عين ميمير بمعنى. That's. علمنا يا هاكر. I'm sorry. As a matter of fact, Odin asked me to. شيء. He wanted me to build a. هذا إيش فيه؟ He showed it to me. You see, and I. إيش فيه هذا؟ The coin. Sorry. Will you excuse me? إيش فيه ذا الحق؟ Well, that was useless. You know, it was about that same time that Odin came around looking for me to build a statue with some sort of hidden compartment. Now, that not being a weapon and the Aesir being a bunch of pock-speckled cockers, I too saw fit to decline. But I know we got it built just the same. What was the statue? It's that one of Thor out there flashing his sack. You what, Thor? The statue that the serpent ate. Sorry about that. Feeling much better. Okay, يلا علمنا بس. اخلص. I'm supposed to look inside. اخلص. Inside? احيان. خلاص نكلم اخوه الثاني العاقل. كلمني. We better go see what the world serpent has to say about that. Well lads, I don't know what lies ahead, but now would be a good. وين هو؟ هو كان هنا. هذا خوي. شوف يجي دحين كذا ولا لا؟ ايوه اوكي. الحين يجي الحية. استمتعوا يا شباب. زي ما قلت لكم في نظرية ان هذا الحية تراه ولد اتريس. ولد كريتوس الصغير هذا ولده. يا ساتر. يا ساتر يا صو. الله يكفني شرك يا رب انك منت عدو. يا رب انك منت عدو. This is that you lost to us. I
thinks it might still be in his stomach. And he's open to letting you go into his mouth. Yes. Oh, لازم ندخل جوته. Oh, جوته هذا حية. By the by, he's not wild about that. ساتر يا ميمي. رحون. ياك ياك لازم اروح لك يو. لازم ندخل جوة فم هذا الحية. ياب we can do it. يا وجه الله انا اخاف صراحة من هذا صراحة اخاف انا من الحية ومن الحية وهذه ومن هنا لح هنا. يا ساتر وش عندنا؟ لازم ندور العين حقت هذا ميمير واعتقد انها داخل الحية. يا ساتر يهيب يا عملاق والله انه عملاق يهيب. شوفوه غمض عيونه. لا والله استر دينك. بسم الله. Brothers, I've been to many strange places, but this will be a new one. يا وجه الله. I've never been in the giant's belly either. How about you? يا ساتر. We should expect that sort of response at this point. بسم الله. توكلت على الله. لا إله إلا الله. وش هذا الصوت؟ لا أكلني. الله يكفيني شرك بس. ها عرض يجي شكله. ها لا يا شيخ انا اللي بلعب. يا ساتر يا وجه الله. يو فند ميمير. اوكي ندور عينه حقت ميمير. بسم الله عليك يا ميمير. يا funny. I used to dream about getting eaten. Dreams are nothing. I'm not afraid. It just reminded me. أنا اللي خايف مو أنت. When I was a child. الله أنا اللي خايف. Let's find that stash. إيش هذا؟ داخل إيرين ييجر العملاق المؤسس. يا أنا أحس إني بقابل عدو شيء. مستحيل يخلوني اخذ العين كذا. لابد في مصاعب. وش ذا؟ ها؟ دايرة، اوكي. هذا بالع الاول والثاني. يا وجه الله. زي ما قلت لك الحية هذا تراها في نظرية انها ولد أتريس هذا الولد الصغير يكون أبو الحية في نظرية بس ما أدري صح أو كذا. أهو أنا بجمع كثر ما أقدر لأني حاسس إن حاجات مهمة جدا. لأني بحاول أطور الحركات حقت كريتوس فاحتاج اجمع. اها اوكي هذا مو اكل قارب اكل قرية بحالها يمكن قريتين حتى. ناني ضفدع. ناني عندك؟ عندك؟ اوكي. اوكي. اوه شوفوا السفينة قايل لكم هذا مشكلة. اها. ايوه. لا حول. غلط كذا ايوه.
اوكي. ايوه. اوكي تمام. ايوه اي لازم نطلع فوق. ايوه هنا لحظة. يا صوتك يا الحي. اوكي الحين شوف صح او خطا. No, it's not like I can still see through it. مين يصدق ان داخلين الحي الحين؟ اللي كنت خايف منه صار صراحة. هنا هنا هنا. ايوه. خليني اجرب يمكن يضحك. خذ. ولا سويت له شيء. اوكي يلا اوبن اوبن اوبن. وين عينك؟ حصلنا عينك. يب ذاتس ان اي. Maybe you should stick that in my head for safekeeping. يلا هذه عينك. Gently now, gently. ركبنا عينك. اوه. Thank you, brother. You don't miss depth until it's welcome, gone. Welcome, brother. Welcome, welcome. اوكي خلاص نرجع الحين. سو كيف نطلع؟ اوكي هذا الصندوق. يلا تعال يا ولدي. بارك الله فيك يا اتريوس. والله ان امك ربتك تربيه زينه. Now we can decipher those Nephilim rings. And the travel rune is here too. You wanna go? لحظه هذه شيء للولد. ولا؟ اوكي الحين نرجع. ابغى الرجعة. طيب من وين حنا جينا؟ ايوه يا سلام. نايس عليك كريتوس. اوكي يلا نشوف الطلعة من وين الحين. إن شاء الله يعني ما نواجه صعوبات. Right improvement. The Bifrost is intact. It'll serve. Then we have all we need. Finally, we're going to Yodna. There's no stopping us now. Laddie, have you ever heard the term? يو يا وجه الله. يا لا عاد كذا ما اتفقنا إلا كذا الظلمة. تكفون. يا مخرج تكفون اذا صممتوا اللعب. اعطونا ضوء لو شوي. يا وجه الله. بسم الله توكلت على الله لا اله الا الله. يا ساتر يا ساتر. بسم الله عليك والله انطرق قلبي. والله هذا اللي خايف منه انه صار له شيء. يا ساتر ايش فيه؟ في شيء. سريع. سريع. يب اتوقع انه فايت. دخل فايت الظاهر او شيء. هيا الحين تجينا ضربة ثانية. انا متوقعها. لا اله الا الله. وش هذا يا ساتر؟ أنا عارف ما راح يخلونا نرجع بالسهولة ذي. مستحيل. وش صار؟ يا ساتر. يا ساتر. يا وجه الله. درعك. يا كريتوس. والله يطحنا طيحة. وش فيك؟ ها؟ مات؟ ها؟ شفيه.
ايش فيه طاح؟ I'm good. ايش فيه؟ I'm getting kind of used to this. ايش فيه؟ وين ود؟ What happened to him? وين ودانا؟ Something we did? هذا من ود؟ No. Something else. طاح. Dead giant. Why would the serpent leave us here? نسر نسر اتوقع واحد متحول ما هو طير هذا اتوقع ولا المره والله اني كنت عارف هذه ام شو اسمه فالدر اعتقد اسمه فالدر الولد هذاك والله ما ادري يا حبيبتي والله ما ادري كان بلعني ذيك الحيه ولدها You helped me see things more clearly. You do not know where he is then. No. But the woods and fields speak his name. I know he walks here in Midgard. Midgard, ولدها هنا. When did you see him last? Long ago. Before you were even born. Why are you standing so far from me? What's wrong? Something's happened. آه مين؟ ولدها هذا ولدها. بالدر هذا هو. بالدر ما أدري بالدر. بالدر إيه بالدر. Hurting the big snake would bring the two of you out in the open. Do you have any idea? Any idea at all? What you have caused? حطت عليه لعنة أمه اللي هي فريا السحارة. حط ولا ايه اللعنة ما تخليه يموت وما تخليه يحس بأي شيء ايه هم ذي تعال خلاص تعال في حضان امك خلاص يا ابني I know that you're still angry I know that how you feel hasn't changed but I want you how I feel How I feel. I've spent the last 100 years dreaming of this moment. I've rehearsed everything I ever wanted to say to you, every word, to make you understand exactly what you stole from me. But now, I realize. I don't need you to understand anything. I don't need you at all. Back off, Kratos. This has nothing to do. This path you walk. Vengeance. You will find no peace. I know. You. I'll deal with you later. But family first. معصب هو من امه عشان حطت عليه لعنه واخذ مده طويله ما يحس و... يا ابيات اوكي نب ندس يلا يا ولدي الضرب يب اوه شت تبغى توقفه تعال تبغى توقفه ما تبغاه يتحربان خذ تبغى توقفه حاقد هو على امه ديم ديم حيوان لابد من الفايت لابد شوفوا الى الان فيها اللعنة تمام ديم شوف من الذين This won't be pretty I won't let you hurt him No boy Fine
Stop! Ah! Ah! No! Atreus! Ah! You're bleeding! يا ابن الكلب والله ما خليك والله ما خليك والله لو وريك انا وريك ماي بلاد الولد انفكت اللعنه انفكت اللعنه انفكت اللعنه انفكت انفكت اللعنه انفكت اللعنه هذا السهم الاخضر اللي الهاكر صنعه الولد كريتوس اتريوس ولما لما فريا شافت الاسهم عصبت على الولد وحرقتها هذا قطعه من السهم قطعه صغيره لا انفكت اللعنه الحين صار يحس خلاص يب انفكت اللعنه خلاص يموت فالدور بالدور وخلاص يحس ايه ايه صار يحس وش ذا وو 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 هذا مين هذا مين؟ يا ساتر يا وجه الله ها؟ والله ما ادري يا ولدي يلا ليتس جو ليتس جو ليتس جو ليتس جو In the quiver strap. Yes. Damn. Fucking لعنة بالدور. Nice. He's more than harmed. The spell is broken. He can be killed. I'm certain of it. It's all coming back. سريع سريع. Now he remembers. بس إن بالدور حاقد على أمه. حاقد حتى بعد ما انفكت اللعنة. Oh my gosh. طحنا. يا سام you cannot he means to kill you let's go let's go you can't stop me okay no one can والله لا هذا وين انا I will protect him I will not let him die I'm such this will all be over soon صوت من هنا جاي صح عليه oh my gosh Yo! Oh my gosh! Oh my gosh! يا ورع! يا وجه الله! هذا وين؟ Oh my gosh! ما عندي كيوكن! والله ما عندي يا عيال! خذ! ايه ويو دحين يموت شوفوا! اهجم يا ولدي! ايه ايه ايه! ايوه يحس! ايوه خلاص صار شخص عادي او ماي لا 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 مو فريز لا خذ اعصار خذ ايوه هنا هنا الوحش حول حول سلاسل حول سلاسل او ماي جاش لا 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 اوه اوه تعال خذ تعال او ماي جاش حيوان او ماي جوش هذه يا هم يا فريا خلاص ولدك لازم يموت ولدك لازم يموت او ماي جوش يا فريا مالك داعي ولدك يا فريا يا بنت الذين انا قلت ما راح اوقف ما راح اوقف اما انا اقتله اما هو يقتلني ويقتلك Shut up, boy! Oh my gosh! Atreus, قتلي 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 قتلي! Oh my gosh! Oh my gosh! سوي عليك الك... Oh my! تعال تعال تعال! خذ الكومبو! خذ الكومبو يا هطف! إيه تبغى توقفنا ما تبغى كريتوس يقتل ولدها شت ايوه كريتوس ايوه روح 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 احلى دعم بالدائره احلى دعم اديها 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 خذ او ماي جوش او ماي او كريتوس اي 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 اي
Oh my god. Atreus. وين الولد؟ Atreus. يب. الحمد لله اوكي. والله انك وحش يا ولدي. ان امك ربتك تربية سنعة. يا فعل الكيوك ان هو. ديم. الا تبغى توقفنا. Oh my. لا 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 لا. لا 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 لا. شت بعد يا بريس. او ماي جوش. اوكي اوكي خذ فور ذا يو. اوكي ابشر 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 ما طلبت الا حقك ابشر. يو ويل سي مي. ما عليك خذ يطا عليه يا ولدي. خذ ارجع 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 ارجع. مبسوط. هسه الثلج الثلج. ما تفهم كايوكن هجوم. يوهوهو. تعال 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 ابعد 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 انت ابعد. تعال تعال انقلع يا شيخ انقلع. القم القم على عينك. ايه اوه ديم كريتوس ديم. امه معصبة تبغانا نوقف. ما راح اوقف يا فريا يا بنت الحلال. ها طلع هو يبغى هو حقد على امه. شايف حقد على امه. وقتلت إلا نفسك والله لو أريك معركة حتى الموت. كريتوس اطلع. الله يا مو وقتك يا ولدي والله. خليك بعيد عن ولدي. خليك بعيد عن ولدي تقول. أوكي وقفة وقفة عندك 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 أعطيه. إيه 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 ولدي إيه إيه تربية سنعة. خذ على عينك. هيا كريتوس القوة الجسمانية عندك. لحون خنقلع ولدي. ايه عطى خنقلع يا شيخ. هنا الملك كريتوس تلكيم تبقيس. خنق تلكيم تبقيس يا اخي. حنا فكينا عن هاللعنة. مفروض خلاص يتركنا ويترك امه. حاقد على امه. يو اعطيه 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 اعطيه. اطلق يا ولد اطلق اطلق اطلق. خذ يا شيخ صح عليك. خذ ايوه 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 ايوه. موت على سلموشن انا. تعال. لا اموت. دي اصل عليك يا ولد اصل. والله ولدك يا فريا هو اللي جابها لنفسه صراحه. يبغى يقتلك ويبغى يقتلني. لا والله يقتلك مع السلامه بس ما يقتلني. ديم ايه ايه ولدي ايه ايه ايه. تلكيم تلكيس عند الشك. تعال يا ابن الذين. والله لاستهين فيك. لا اشرب شاهي. هذا لاني ما اراك خصم. حشره انت. خذ كايوكن. كايوكن ايوه ايه. هي فعلت الكايوكن. شيخ انقلع عند امك يا شيخ. راح عند امك يا شيخ. يا شيخ روح يا شيخ. هجوم. تعال تعال يا حشر. خلاص يا ورع. تعال يا سلاح. ما ينفع معك الثلج. ينفع معك سلاح ذا. يا ولد تعال اطلق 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 يا ولد اطلق. ايه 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 ادعمني ادعمني. تعال انا اوريك انا اوريك يا شيخ. والله لجلدك والله لجلدك. ثلج ها ثلج. نب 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 نب. غلط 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 غلط. مو فاصل
شات أب شات أب ولدك هايط واللي هايط ينجلد ينجلد ايه يا شيخ فعلت هذه ارجع لك بالثلج خذ اضرب بيه اطلق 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 الدعم اللي عندك هجوم اوكي ثلج اجيك يجيني ثلج اجي نار يجيني نار اجي ثلج او ماي جاش قدمت يا ورع يا ورع انت ما ودك دام يا عيال هجوم يوهو اوه يا حركة خذ تلكيم تبقيس تلكيم تبقيس ايه عيال ايه ايه فاميلي عمل عمل فاميلي تعال يا ورع تعال تلكيم تبقيس يا عيال تلكيم والله لا ردك لامك تصيح بقيت فيك روح قبلني اوه الله لا يوفق ابليسك يا عجوز قريح تبغى جمدنا شل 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 ايه اوه كلم الحيه كلم الحيه شوفوا كلم الحيه عشان تعرفون ان النظريه صح اللي قلتها هذا ولده هذا ولده والله زي ما قلت لكم هذا ولده شايفين شايفين كيف شايفين كفو كفو فاميلي انت طيح انت عملاقي كذا البيض سلك تعال يا ورع تلكيم تبقيس ها عقلت ها عقلت يا خلاص عقل يا اخو خلاص يبغاني يقتله يا اخي انفكت عنها اللعنه المفروض انه خلاص يعني خلاص اما خلاص لا قال لا انك لا تلمس اعتقد امك وكذا اللي هي السحارة فريا خلاص فكينا عنك اللعنة صرت تحس بالضرب صرت خلاص يعني رجعت بشري عادي خلاص مع نفسك بس حاقد على امه مره حاقد امه قالت لي انا حميتك اصلا باللعنه ذي عشان ما حد يقتلك قايل لك امه حمت اصلا يعني انه ما يموت حطت عليه لعنه عشان ما يموت بس مشكلتها يب اخطت خلاص يعني انت حررت الحين خلاص ايش تبغى try to find forgiveness we can build something new الا يبغى يقتل امه ما يقدر يسامح امه حاقد يقول اصلا انه ما سامحها ابدا او ما راح يسامحها ابدا I have paid المفروض انه خلاص يعني خلاص will make you whole if seeing me dead will make things right I won't stop you خلاص المفروض انه why no لا يا ابن الكلب لا يا الكلب خلاص الله يقلعك من ولد الله يقلعك والله ما خليك والله لو يقتلها اني لا اقتله تعال يا كلب تعال يا كلب الغنم ايه كريتوس ايه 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 ايه
والله قلت انا ما اخليه، قلت والله ما اخليه. هيا اقلب، انقلع يلا انقلع، يلا انقلع. ايه خلاص مات الحين، مات رسميا. سنو الثلج، خلاص مات. المشكلة كان بيقتلها، يعني لازم كريتوس لازم يتصرف كذا، لازم. خلاص he's dead. He's dead. He chose this. خلاص ما باليد حيلة، إما أنت تموتين أو rain down every agony, every violation imaginable. تهدد كريتوس. I will parade your cold body. يا وجه الله. From every corner, يا وجه الله. Of every realm, يا وجه. And feed your soul to the vilest filth in hell. That is my promise. يا وجه الله. He saved your life. صح. He robbed me of everything. والله إنه هو انقذها صراحة كريتوس، والغلط من الولد. ولدها كل شيء عندها، بس إن الولد مشكلته كان بيقتل أمه، مو قادر يسامحها. You were just an animal. Passing on your cruelty and rage, you will never change. يا بقرة كان بيقتلك. And you do not know me. كفو كريتوس. I know enough. Does he? Boy. Damn, boy. Listen close. Yo. I'm from a land called Sparta. آه يعلم، بدأ يعلم ولده. I made a deal with the god that cost me my soul. بدأ يعلم ولده القصة حقته كويس حقيقته. I killed many who were deserving. أيوة. And many who were not. I killed my father. قتل أبوه. Yep. That was your father. Yep, yep. Zeus. أبوه زيوس. Is this what it is to be a god? يا أبوه زيوس. Yeah. Is this how it always ends? Sons killing their mothers? Their fathers? مع الأسف. No. We will be the gods we choose to be. Not those who have been. Who I was is not who you be. We must be better. نتمنى ذلك. اوه. والله حاولنا. انا تمنيت انه ما يموت صراحة. Well, guess we are the bad guys now. Baldur, look. In her eyes, yes. But she could never make that choice. يا لطيف يا الصوت. هلا والله بالنشيد. We should finish this journey while I still have strength. Damn. والله damn. والله damn. Oh my gosh.